راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتسا راديو إسرائيل إيرتراوان نابز ملالو سلن أبيات كريستيان بزتوغوهار بأسي حيالو سبات قوسيلوم إثيوبيا تقومو حيل بحري أب جيبوتي تدكونو كمزلا تقليسو قدامي منيستر سودان أب أمريكا وقعوي نايسراح مبصح يكايدالو سلام تناي بصحكم بمنقدي ساتلايت انترنتن حصير معبلن تكتاتلونا كبرى سمعتي لومي ربع 4 تحساس كلتشن 19 ناي ساعت زي سمنان مدبات علم كم يالون تطعمون كهلو نايو قدميو غنا زرزر نايزي اقدمكم استاتاتلكم ارسال زينا كان سعبينا سناي مكتال راديو إيرنا زينب زرزر إسرائيل إيرتراوان ناب زملالو سلن أبيات كريستيان بسنك زر أزلو مكفالن بأسن أب هيوت سبات قداتي بتسحلو أبز سالستزز تخايد مفساس دمزس عبه بأسي مرحة هايمانوتن مؤمنن أب محيور زركبو باتريارك أرثوذكس توادو بيت كريستيان إيرترا بتسو وك أدوس أبن أنطونيوس كفتحن بسمم دما تصولت ككايدن دحر زغربت ألبيتو غايرو أب تبأسي بوحدو حموش زخونو دياقوناتن مؤمنن بفوكيسن كبيدن قوسيلوم كم زلو منشتات إيرنا كابتيل أفيف حبيروم أرثوذكس توادو بيت كريستيان إيرترا بزنكتي هقدفن أقلقلتو زخونو باباساتن أب لعلتا بيت كريستيانن باتريارك أبون أنطونيوسن زوسدوه قوعتات سقومتي أب كلتيا تخفافيلا تركب أزي كم زيلن كلو كم مغتسلتانايتي أبون أنطونيوس كاب مأسرتي كفتحن ناب منفساوي أقلقلوتهم كملسون زتسوع بدرجة علم زودب زلو سلماو سلفتات أب كندا ونتخايدو أب تبعسران شعاتن حدار أب أوتاواز تخايد سلماو سلفي كاب حيالو كتماتات كندا زوحزو أمايت إيرتراوان تساتيفهم إثيوبيا بحجز فرنسا تقومو زلا حيل بحري أب جيبوتي كدكون مخانو زي كابيتال استبهالت غازيتا هاجر حبيرا بمسرتا غازيتا زغربت حبريتا حيل بحري إثيوبيا مدبرو أب بحر دار كوينو من نهار يوغنا جيبوتيو فرنسا أبالات حيل بحر إثيوبيا بجيبوتي مسلطان جميرا مهلاون اتمنشي تغيزو بريزيدنت اسماعيل عمر قال له مسحانتي كاب عبيتي مسيحتات فرنسا جن أفريك أبزك كايدوك على مطيق حيل بحر إثيوبيا أب ودباتع كم زدكون تغيسو من بارو يذكر إثيوبيا نتي دحر ناصنت إيرتراس تبتاتنا حيل بحرا داقم نمقامو تسرح كوان تلا مدبرو غنا بمستيرا حيزاتو تركب قدامي منيستر سودان عبد الله حمدوك أب أمريكا ناشد شمعلتات وقعو نايسرح مبصح يكايدالو أتي قدامي منيستر أب أمريكا بصنحلو مزت فلالوي سبسلطان واشنطنن حلفت بنك عالمن أب مميات كمزلو دبلوماسيات أنفيتهم علامة عدت عبد الله حمدوك ناب أمريكا كابش عنشعات 299 حيزو تنبيرو زلو أجدا نامل علو زاتو كوريو نسوب زي كازي كتبع السودان نمحواي بنك عالم كبركتو زخل حجزن مخرن أب محتاتون مس حلفت فينانساو تكال أب زر بيركب أمريكا قبل السودان زنبرتو أجدا كتالعلن تغوينا قد ما خونت زلو مسرح كم زدلي بمنقدي تحقاقازي صحف قدات واتس أمريكا بأفريقا تيبور ناجي أبيلا قليسايا قدامي منيستر سودان عبد الله حمدوك دحرتي أبي إرترا زكايدو ناي فرق معلت مبصحيو ناب أمريكا أمريحو أزي كم زيلن كلو نقدامي منيستر عبد الله حمدوك ناي فرق معلتات انقدوت زقبره منقس إرترا دحر حيدت معلتات دما بمكتل بومبر لولاو بايتو ليتنانت جنرال محمد حمدان دغولو زمرح لعلواي لوخ منقس سودان أبس مراه تقبلو اتلوخ مس بريزيدنت إسياس أب قدات مبراق سودانن حافشاو مسرح سلام سودانن بمتكوار تميايتو زينة أبزي فتسم راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتسا راديو داغماي سلامتنا تقبلو زخبركم سمعتنا قاتيلو زغرب مدبنا بسناي زرأتو ولد زدالو مدب عالم كم يعلو يكون سناي مكتال هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية أورا مسرت مستير قنع منقستنة انتايهو نحنا أب كميزة مسألة منقستنة مقدعنا اللونا أب سلي منقستنة أب علماو مدرخ كميزة مسألة كنتاتي زلو
ነዚ ሕቶታት እዚ ኣነጻጺሩ ንዘሎና ኩነታት ብኸመይ ክንሕዞ ከም ዘሎና ዘገናዝብ ትሕዝቶ ክንርኢ። መሰረት ኩሉ ነገር ቁጠባ እዩ። ቁጠባ ማለት ከዓ ገንዘብ ወይ ገንዘብ ክዕድጎ ዝኽእል ነገር ማለት እዩ። ገንዘብ ወይ እውን ገንዘብ ክዕድጎ ዝኽእል ነገራት ከዓ ሰባት ናብሮኦም ከካይዱ ዘድሊ መሰረታዊ ነገር እዩ። እዚ ነገር እዚ ክስኣን ወይ እውን ክውሕድ ከሎ ከዓዩ መከራ ዝመጽእ። መንግስቲ ነዚ ዓብ መሰረታውን ጉዳይ መስርዕ ከትሕዝ ኣብ ልዕሊ ህዝቢ ይሽየም። ነቲ መዚ ጽቡቕ ክሕዞን ክዓሞን ትጽቢት ይግበረሉ። እንተኾነ መንግስታት ኣብዚ ስራሕ እዚ ጽቡቕ ሽም ክረኽቡ ኣይረኣዩን እዮም። መላኺ ፍትሓዊ ምድራዊ ዓለማዊ ርእሰ ማልነት ማሕበርነት ዝብሉን ካልእ ዓይነታት መንግስታትን ገንዘብን ገንዘብ ዝዕድጎ ነገራትን ኣብ ሕብረተሰብ ከባጽሑ ነናቶም መትከላት ኣብ ዝኽተልሉ እዋናት ዝወሃቦ ማስማት እዩ። ገሊኦም ነቲ ስማት ብምርጭኦም ርዒሞም ዝጽውዕሉ ኾኑ ከለዉ ገሊኣቶም ከዓ ብኻልኦት ተዓዘብቲ ዝልጠፎም እዩ። በዝኾነ በቲ ህዝቢ ክርህቦ ነገራት ከዓ ከዕምብባ ከም መትከልን ስነ ሓሳባትን ኩላትናን ኩላቶም መንግስታትን ንሰማዓሉ ሓሳብ እዩ። ስለዚ እቲ ዕላማ ንጹር እዩ። እቲ ናብቲ ዕላማ ዝወስድ መንግስታት እዩ ጣሻታት ዝበስሖ ዘሎ። ሕራይ ዝምረጽ መንግስታት ሲ ከም ሻሞም ኾነ ኣይናይ መንገዲ መሪጽካ ከም ዘለኻን ስለምንታይ ከም ዝመረጽካዮን ምንጻር ደኣ እንታይ ይጸገሞ? እወ እቲ ዝብእስ እዚ ዘይንጹር ኣካይዳ እዩ። ኣብ ዘይንጹር ኣካይዳ ዓመፅ ኣሎ። ፍትሒ ይጐድል፣ ሰብ ከዓ ይብደል። ዝተበደለ ሰብ ዘለዎ ሃገር መመሊሳ ክትርመስ ከዓ ንቡር እዩ። ሓንቲ ካብተን ዝተረመሰ መንግስቲ ዘለውን ሃገራት ሃገርና ኤርትራ እያ። ኤርትራ ንዝሓለፈ 28 ዓመታት ሓደ ፕሬዚደንትን ሓደ ንፍትሒ ንዃላት ዘይብሉ መንግስትን እያ ተመሓዲራ ዘላ። እቲ ሕጂ ኣብ ዓማፂ መሪሕነት ዘሎ ፕሬዚደንት ኣብቲ ናሓርነት ዝተኻይደ ነዊሕ ጉዕዞ መራሕቲ ግንባር ኮይኑ ን25 ዓመታት መሪሕዮ። ንኽልቲኡ ሴናርዮታት ኣብ ሓደ ጠሚርካ ክረአ ከሎ ከዓ ህዝቢ ኤርትራ ኣብ ናሓርነት ዝኸዶ መንገድን ልኡላውነቱ ምስ ተጓናጸፈን ብሓደ ሰብ ንልዕሊ ፍርቀ ዘመን ተመሪሕሎ ማለት እዩ። ፍርቂ ዘመን ማለት እውን ብውሕዱ 3 ወለዶታት ኣሕሊፉ ዘሎ መዋእል እዩ። ሎሚ ኣብ ብዙሕ ከባቢታት ዓለም ሃገራት ብሓድሽ ደምን ብስልጡን ኣተሓሳስባን ክምርሓ ይረኣያ ኣለዋ። ኤርትራ ናይ ከምዚ ዓይነቱ ዕድል ተረባሒት ክትከውን ግን ኣይከኣለትን። ሃገር ብድሑርን ጨካንን ኣገባብ እናተመርሐት ኣብ ቀጻሊ ድኻምን ውርደትን ምእታው ከይኣኽላ ከዓ ከፊኡ ተባሂሉ ብስራሕን ብመንእስያታን ከይትህነጽ እኳ ኩሉ ውዑይን ሓያልን ጸጋታት ሃገር ኣብ በረኻን ስደትን ከም ዝሰፍር ዝገበረ መንግስቲ እዩ። ኣብ ከም ኤርትራ ዝኣመሰላ መንግስቲ ናብ ከባቢ 30 ዓመታት ዝኣክል ዓመታት ክርገጥ ከሎ እንታይ ክበሃል ዝኽእል ዝብል ሕቶ ምልዓል ናብ መወዳእታ ዘይብሉ መግለጽታት ክወስድ ይኽእል እዩ። እቲ ዝኸፍአን ዝሕዝንን ሃገር ንደቃ ግዳም ኣስፊራ ንወጋእታን ጸላእታን መዘናግዒትን መናፈሲትን ዝገብር ንኹሉ ክብርታት ሃገር ዘሕስር ስራሕ ብዘይ ዕረፍቲ ይግበር ምህላው እዩ። በዚ ከዓ ነቲ ምልክዕ ዓመፅ ነቲ ዓመፅ ምብዳም ነቲ ምብዳም ከዓ ግፍዕን ውርደትን ይውስኾን ይደራርቡን ኣሎ። ሕጂ እውን ዋላ እኳ እንታይና ንኸውን ዘለና ክንብል ባይታ ዘይብልና ውፅዓት ህዝቢ እንተኾና እቶም ብሃገሮም ዝሓሙ ብዘለዎም ጸጋታት ከዓ ኣንጻር ዓማጺ ዘሕምም ስጉምቲ ክወስዱ ዝኽእሉ ሰባት ወገናትን ሓይልታትን ቲ መንግስቲ ኣብ ዝጥዕሞምን ብዝጥዕሞምን ሃገራዊ ፈውሲ ኸናድዩ ሓደራ ተጻዒንዎም ኣሎ። ወዲ ሰብ ካብ ዝመሃዞም ዓበይቲ ፈጠራታት ሓደ መንግስቲ ዝብል ኣምር እዩ። ሰባት ካብ ውልቃዊ ህይወት ሓሊፎም ናብ እኩብ ናብራ ገጾም ከንጥጡ ምስ ጀመሩ ሰብ ብሰር ኣኼባኡ ክመጽኡ ካብ ዝኽእል ሓደጋታት ክድሕን እንታይ ደኣ ንግበር ምስ በለ መንግስቲ ፈጢሩ። በቲ ዝፈጠሮ መንግስቲ ከዓ መስርዕን ኣገባብን ኣቐሚጡ ብሕጊ ከዓ እናሓዘ ድኹም ብሓያል ድኻ ብሃብታም እሩም ብዝሩ ከይረም ከይሰን ከይጠፍእን ተጋዲሉ ክሰርሕ ጀሚሮ። እቲ ጉዕዞን መስርሕን ግን መዋእል ገይሩ ክንሱ ክሳብ ሕጂ ጽቡቕን ጽፉፍን መልክዕ ክሕዝ ኣይከኣለን። ሰብን መንግስትን ዝብል ፈተነ ዝሓሸት ዓዊታትሉ ትበሃል ሃገር እንተላ ኣሜሪካ እያ። ኣሜሪካ ካብ ገና ምብጋሳ ቅድሚ መንግስቲ ምባላ ሰብ ያይላ ሰብ ፍጡር እዩ። ሓርነትን ሓጎስን ከዓ ይግብኦ ካብ ዝብል ንቕሎ ክትብገስን ከላ እዚ ነምጽኦ ዘለና መንግስቲ ዝብል ነገር ነዚ ሓሳባት እዚ ዘሰስን ክኸውን ኣለዎ ኢላ ሓሲባ። መንግስቲ ምህላው ኣገዳሲ እዩ ምስ በለት ከዓ
ቀልጢፋ ዘምጽኣቶ ሕቶ መንግስትስ ሃለውና እንታይ ዓይነት መንግስቲ ግን ክኸውን ዘለዎ ዝብል ሕቶ ልዒላ ሓያል እንተኾነ ከይረግጽ ድኹም እንተኾነ ከዓ ብግዳማዊ ሓይልታት ከይውረር ብምጥንቃቕ ንሓድሕዱ ዝተሓሳሰብ ዳርጋ ማዕረ ሓይሊ ዘለዎ ሰለስተ ኣካላት ዘለዎ ኣብ ሕግን ቅዋምን ዝተመስረተ መንግስቲ ምህላው ዝበለጸ ምዃኑ ብምርዳእን ከምኡ ብምግባርን ከዓ ነዊሕ ተጓዒዛን ተዓዊታን ኣሜሪካ እዚ ሓሲባን ተመራሚራን ዝረኸበቶ ጸጋ ንነዊሕ ዓመታት ጽቡቕ ኣሳሊዋ ክነሱ ማዕረ ማዕሪኡ ብፍላይ ከዓ ኣብ ዝሓለፈ ውሕድ ዓመታት ናይ ምሽራፍ ሓደጋታት ክመጻእ ተረኣየዮ ፍጹም ኣንጻር መንግስትነት ኣሜሪካ ክትቀስ ዘለዎ መንግስቲ እንተሎ መንግስቲ ሰሜን ኮርያ እዩ ሰሜን ኮርያ ንህዝባዊ ባህሊ ተቐቢላን ኣስተናጊዳን ዳርጋ ይትፈልጥን እያ ግደ ሓቂ እቲ ሃገር ብፍላይ ንምዕራባዊ ባህልታት ፎቅ ክትብል እያ ጸኒሓ ኣብ ዓለም እታ ብዙሕ ዝተዓጽወት ካብ ዓለም እውን ዝኾነ ጽልዋ ዘይብላ ሃገር ትበሃል እንተላውን ንሳ ሰሜን ኮርያ ንመንግስቶም ብኽፉት ዝጻረሩ ዜጋታት ተሃገር ዕጮኦም ማእሰርትን ሞትን እዩ እንተኾነ ሎሚ ባህላዊ ለውጥታት ዘገምናበለ ዝርአ ዘሎ ይመስል ቅድሚ ሕጂ ካብ ደቡብ ኮርያ ዝፍኖ ናይ ሬድዮ ኾነ ቴሌቪዥን መደባት ምክትታል ብሕጊ ዘቕጽዒ ነይሩ መንግስቲ ብዝገብሮ ዕንቅፋታት እውን ዜጋታት ሰሜን ኮርያ ናብ ካልእ ዓለማት ብነጻ ክንቀሳቐሱ ይክእሉን ሎሚ ኣብ ግዜ መሪሕነት ኪም ጆን ኡን ግን ናይ ሙዚቃ ቴሌቪዥን ፊልምን ፋሽንን ሓርነትን ምትእታው ይቀላቀል ኣሎ ክኢላታት ፖለቲካ እዚ ነገራት እዚ ሰሜን ኮርያ ናብ ልውጥ ገጻ ትኸይድ ከም ዘላ ዘርኢ ገይሮም ክትርጉሞ ይስምዑ በዚ ናይ ሕጂ ስጉምታት እቲ ሃገር ፈለማ ምስ ደቡብ ኮርያ ቀሲላ ከዓ ምስ ሙሉእ ዓለም ዘስምራ መንገድታት ክትከይድ እውን ተስፋ ተነቢሩሎ ኣብ ፋብሪካታት ጫማ ሰሜን ኮርያ ዝተኣታቶ ዘሎ ቅድታት ከዓ ካልእ ተደራቢ ተስፋ ዝህብ ነጥቢ ኮይኑ እዩ እንተኾነ ነገራት ዳርጋ ከም ዘለዎም ዘርእዩ ሓቅታት ኣይተሰኣኑን ዘለው ሰባት ብዛዕባ እቲ ኣብ ሃገሮም ዝመጽእ ዘሎ ለውጥታት ከመስግኑ ከለው ሳላ መራሒና ኪም ጆን ኡን ዝብል ዘይፍቶ ሓረግ ይድርቡ ምህላዎም ሰሜን ኮርያ ካብ ገሃነባዊ መንገዲ ከም ዝወጸት ዘርእዮ ቴሌቪዥን ሰሜን ኮርያ እውን ገና ዶኩመንታሪታታ ብስእሊ ኡን ኣብ ምዝቕባብ እያ ዘላ ኣብ ዓለም ዘለዎ መንግስታት ኣውራደው ዘብሎም ሓይሊ ቁጠባዊ ሓይሊ እዩ እዚ ሓይሊ እዚ ግቡእ ስርዓት ዝሓለወ መንግስቲ ጥራይ ክፈጥሮን ከሰስኖን ከም ዝኽእል ከዓ ፍሉጥ እዩ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ግን ሎሚ እቲ ኣብ ኣሜሪካ ዝርከብ መንግስቲ ከይተረፈ ኣብ ሕማቕ መስመር መንግስትነት ይኸይድ ኣሎ ኣብ ከምዚ ግዜ ዜጋታት ሃገራት ሃገራውነቶም ከዕብዩ ነቲ ሃገራውነት ከዓ ናብ ቁኑዕ ዓንፈት ከቕንዑ ግድን እዩ ከምዚ ንምግባር ከዓ ነቲ ኣምር ጽቡቕ መረዳእታ ወሲዶም ከዓይሉ ልቦናዮ ምክንያቱ ሃገራውነት ይረሳሰን ስለ ዘሎን ኣረሳስንኡ ስክፍታ ስለ ዝፈጥርን ሃገራውነትን መንፈሳቱን ልክዕ ብዘይብሉ መንገዲ ኣብ ፍቆዶ ዝዓለም ይረስናሎ ዝተባህለ ትርጉማትን ከኸትሎ ዝኽእል ሳዕቤናቱን ከመይ ኢልካ ምምርማር ኣዝዩ ኣገዳሲ ነገር እዩ ሎሚ ነዚ ነገር እዚ እዚ ዓለም እዚኣ ከም ዝዓበየ ፖለቲካዊ ሓደጋ ኣብ ልዕሊኣ ተጻዒኑ ዘሎ ደረት ዘይብሉ ሕሉፍ መንፈስን ስምዒትን ሃገራውነት እዩ ኣብዚ ክንጸር ዘለዎ ኣዝዩ ኣገዳሲ ነጥቢ ግን ኣሎ ሃገራውነት ብባህሪኡ ኣዕናዊ ድሕሪት መላሲ ዝኾነ ፖለቲካዊ ሓይሊ ይኮነን ከም ዝኾነ ነገር ሃገራውነት ብልክዕ ዓቐኑ እንተተታሒዙ ትርጉሙ ዓብዪ ኣገልግሎቱ እውን ከምኡ ዓብይን ቁም ነገር ዝሓዝልን እዩ ንሕና ኤርትራውያን ወዮ ደኣ ኩነታት ይሓገዘና ንበር ኣብ ትርጉም ሃገራውነት ኣርኣያ ዝዓለም ክንከውን ንኽእል ህዝቢና ሃገርና ንፈቱ ምእንቲ ሃገርና ከዓ ብዙሕ ንሓመመን መስዋዕትን ኸፍለን ናትና ንስለ ውሽጣዊ ኽብርናን ባህግናን ዝቐንዐ ሃገራውነት እዩ ዘለና ከም ህዝቢ ከም ሕጂ ዘሎ መንግስቲ ንኹሉ መስዋዕቲ ኸፊልና ዝደራራዕናዮ ሃገራውነትና ብዘይ ግቡእ ናብ ውልቃዊ ረብሓታት ኣቕኒዑ ኣብ ጎረቤታዊ ጉንፅታት ኣሊኽና ምጽንሑ እቲ ዝዓበየ ኣብ ልዕሊና ኣብ ልዕሊ ሃገርናን ሃገራዊ መንፈስናን ከቢድ ክሳራን ማሰይትን ዘውረደ ንሕና ብኸምቲ ሃንቀው ዝበልናዮን ዝግባእን ተኻሒስና እንተንኸውን በቲ ኣብ ቃልሲ ዝተኸፍለ ከቢድን መሪርን መስዋዕቲ ይኣክል ተባሂልና ኣብ ውሽጥና ሰላም ቅሳነትን ዕቤትን ዘረጋገጽና ኣብ ከባቢና እውን ጥራሽ ጥርጥር ዘየንጸባረቕ ዝዓውት ዝምድናታት ፈጢርና ኣብ ትርጉም ሃገራውነትን ዘመናዊ ፖለቲካዊ ሓርነትን ሞተርን ኣርኣያን ምኾንና ነርና
ምኽንያቱ ሃገራውነት ብምፍላይ ሓሳባት ብምቋመን ዝተፈላለየ ሰልፍታትን ዘይህረም ተሪር ዓንዲዩ ከምኡ ምዃኑ ኣብ ብዙሕ ከባቢታት ዝዓለም ብግብሪ ከም ዝተረጋገጸ ሰነድ ታሪክ ዛንነብረላ ዘለና ዓለም እዩ ዓቀብቲ ኾኑ ኣብ ፍኑ ሓርነት ዝኣምኑ ዝሓለፉ መራሕቲ ዝዓለም በዚ ነገር ዚ ተቐይዶም ከይዶም እዮም ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ እዚ ትከታተልዎ ዘለኹም ካብ ከተማ ፓሪስ ብቐጥታ ዝፍኖ ድምፂ ሬድዮ ኤረና እዩ ንምዝኻሩ ቀንዲ ነጥብታት ዜና ከስማዕኩም እስራኤል ኤርትራውያን ናብ ዝመላለሱለን ኣብያተ ክርስቲያን ብሰንኪ ዝርአ ዘሎ ምክፍፋልን ባእስን ኣብ ህይወት ሰባት ጉድኣት ይበጽሓሎ ኣብዚ ሳልስተ ዝተኻየደ ምፍሳስ ደም ዘስዓበ ባእሲ መራሕቲ ሃይማኖትን ምእመንን ኣብ ማሕዩር ንዝርከቡ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ብጽዋ ቅዱስ አቡነ አንጦኒዮስ ክፍትሑን በስሞም ድማ ጸሎት ክካየድን ድሕሪ ዝቐረበ ጠለብ ተጓሂሩ ኣብቲ ባእሲ ብውሕዱ 5 ዝኾኑ ዲያቆናትን ምእመንን ብፎኪስን ከቢድን ቆሲሎም ከም ዘለው ምንጭታት ኤረና ካብ ተል አቪቭ ሓቢሮም ኢትዮጵያ ብሓገዝ ፈረንሳይ ተቕሞ ዘላ ሓይሊ ባሕሪ ኣብ ጅቡቲ ክድኮን ምዃኑ ዘካፒታል ዝተባለት ጋዜጣ ሃገር ሓቢራ ብመሰረታ ጋዜጣ ዘቕረበቶ ሓበሬታ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ መደበሩ ኣብ ባህር ዳር ኮይኑ መናኸሪኡ ግና ጅቡቲ እዩ ፕሬዝደንት እስማኤል ዑመር ገሌ ምስ ሓንቲ ካብ ዓበይቲ መጽሔታት ፈረንሳ ዤን አፍሪካ ኣብ ዘካየዶ ቃለ መጠይቕ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ኣብ ወደብ ባጽዕ ከም ዝድኮን ጠቒሱ ምንባሩ ይዝከር ቀዳማይ ሚኒስተር ሱዳን ዓብደላ ሐምዶክ ኣብ ኣሜሪካ ናይ 6 መዓልታት ወግዓዊ ናይ ስራሕ ምብጻሕ የካይዳሎ እቲ ቀዳማይ ሚኒስተር ኣብ ኣሜሪካ ዝጸንሐሉ ምስ ዝተፈላለዩ ሰበስልጣን ዋሽንግተንን ሓለፍቲ ባንኪ ዓለምን ኣብ ምምያጥ ከም ዘሎ ዲፕሎማሰኛታት ኣንፊቶም ዕላማ ዑደት ዓብደላ ሐምዶክ ካብ 1996 ኣትሒዙ ተነቢሩ ዘሎ እገዳ ንምልዓል ዘተኮረዩ ብዘይካዚ ቁጠባ ሱዳን ንምሕዋይ ባንኪ ዓለም ከበርክቶ ዝኽእል ሓገዝን ምኽርን ኣብ ምሕታቱን ምስ ሓለፍቲ እቲ ፊናንሳዊ ትካል ኣብ ምዝራብ ይርከብ እቲ ቀዳማይ ሚኒስተር ድሕርቲ ኣብ ኤርትራ ዘካየዶ ናይ ፍርቂ መዓልቲ ምብጻሕ እዩ ናብ ኣሜሪካ ኣምሪሑ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ንቀዳማይ ሚኒስተር ዓብደላ ሐምዶክ ናይ ፍርቂ መዓልቲ እንግዶት ዝገበረሉ መንግስቲ ኤርትራ ድሕሪ ሂደት መዓልታት ድማ ምክትል ኣቦ ወንበር ሉኣላዊ ባይቶ ሌተናንት ጀነራል መሐመድ ሐምዳን ደጎሎ ዝምራሕ ላዕለዋይ ልኡኽ መንግስቲ ሱዳን ኣብ ኣስመራ ተቐቢሉ እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት ግጥምታት ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ዝኸበረን ዝዓዘዘን ሰላምታና ተቐበሉ ፍትዋት ተኸተልቲ መደብና ከመይ ቀኒኹም እዚ ተወትር ረቡዕ ዝቐርበልኩም መደብኩም መደብ ተጥዕሙ እዩ ንሎሚ እውን ከምቲ ልሙድ ንዓኹም መዘናግዕን ምህርን ዝበንላይ ትሕዝቶ ዳሊና ኣብ መደብ ሰዓትና ተረኺብና ኣለና ክሳብ ፍጻሜ መደብና ምሳና ሓቢርኩም ብኽብሪ ክጸንሑ ዝዕድመኩም ኣዳላውን ኣቕራብን መደብ ተስፊት ዮሃንስ እየ ሰናይ ምክትታል بغرف أري 13 أقفال بلين عيني نافقة كان قسل بي محزتي كأجوجوك بزحك اللغو فتن مدهاني تكلكي نمنتهي تغجوجوي كتراغب خلهم كو زي سمعك رفتا نقول لنا غومي هابنا يزبل معارينا دهيدا أكبري يبلعني بوشت أي سب كساب زعزبان اللي يزقبوهن النابلكو بفشق تعمل لسلان أتم زي الرخوري مازيم زفاقرو النابلاون حتى نمو سلمت هايكن الرغب كم زي كالناس أبيغنا فلتكو قلنا يحني مثلني كم تنسخا زيت دليو كم غير ربشتي رقعت زهدما بكا منفسي الدهال نمر خابنا جن حنت خليت كواتس فقبيس فلتن بام هو سمون زبالو دجزاوتنا بحد جات أمر خبن نمو أتنسخوسي
نتعارك غزنبره ترسعيو ويتفلالو يزبل طرطراي نبرنان كميدا غالي فقر خوص الك خيلو غريمني زلو ايبلن انتي دا مليس كلو دا تبلالخه فلما سحيقني دحرقنا دنقصني نحتتاتو مسرعم كتحزن بزي مخالو بسرع كمل سلواي تقددكون نفسها بجاكا برخات دربي الله العيلو زمصا كايد لي كالو مسبلكو وغن اقدو طميرو اذانو كربلن اتم مسخا زيلو سبات اتم زرسع كايم ديوم الى جمر كله فلما خنتاتيك تحتت متقباكا دحر كبتخوننت مبقاس مبلصه بزخونه ناب لبي زقربو سبات اتم برحق زيلو يوم ازما بزوريا زلو دا رئي منبر يقلبالو من اتخوننت كم اسلا زخونه منبر كم يقونو عيبل اللوخن مستزبل كايو صبق ودي اب حنت جمد فقري بلباو خيدان تاساسيرنا ان تفسحنا نبرالنا داغماي كيت الشغل اللي زنصر الكازلخو مسبلكو حنسف شغيلو كم زبلني نبسم محرم بيغير مازين تجرق عندهم زنبرو غزاوتنا مملاس مسبزح انت قلع غزاز طفاكا ديغا سبز طفاكا يبلو امو كلنا عروخ بساعة كندهلا فتينا معرخ ندي حيال سب مخوانقن فلما صوق يلو كنسحق من جمرنا قن كم زي واصو فليتو حبيرنا سحقو نحنا قن داقماي كم زي رأينا خنشدينا حاسبنا نيرنا إلو حسير زخرو دربي ليت عزيرو حلمي دك غزاوتيك أمبار تحرق اللي خانيركا انت تصبوي لوم خصح فالكاز قصبن قن زي تحساسبن دك أسخلانن قدالو أيقبدكا كبدي لني بكا صعني لنلو فقري تسفها قرزخون من سيات تكأت ولدو وصاء معاتي تأفقلو موترقيت أمزوز وعشلات يموتنا لو وجاخا تقاتي لهم كابلاسوس أليفو أبابر آتي مويتو بزبل زسكح سكح فصاميتات نحمس لنا برهان وصيا منا تبهلو برهان هيوتهم يطفئلو هيوت ابانا بإرتراويان بزيحة واغا زي بلا خوينا كاب نبر نوصا لنا كبكن كسحقن زيك الحبرتسب بقاهم منخونا لنا موت ربري بنا قد خوينو زي سنبدنا نخون مسيو موت اتناي مودات هم قشا هيوت إذا عينت فتصامي نبر هيوت بزمرح حبرتسب زدك سايكونن بزعبات فتصامي مبر بزعبات تنكي نلازب زلنا يمسلنن مركاين مسحاقن زقارص اسب مسلبون رجوع منفسنا له خبال كبي ديمو قال نجر مكبر يدليو نزم عشلات كسب موت زخيد وسانه خوس دزقددوم هندبت بليج زبل حسابه يمسلنن بعين حقي بسلانا خا قليل يكونن ابقع زناب زز حلفنايو سبات ناخفلنا انا تقعزنا از نجر زي اب هيوتنا زفطرو صلوا كبير مخانو انا ونسل زنبرلو مسكر دليل الدنيا يرسع ديو اتبت ايه تملكت اللينا بلولنا نسكلا زوصانايو ابو كندي دينا واغا خفيلنا بس الاخ يحق خدو تبلو يرسع ديو اتياب قربيت هاجر مساعتنا زقط منا فتنا اتحونت نعركنت فتاتن معرف هيوتنا كميلو خاب حنقولنا طف يرسع ديو قعزه سهراء أديتات قدم عشلات دكان نزع علم كسنا بتاء اتمرير بخيات هصانات كميلو خاب امرنا خطف اتعمس قبل عندك نسيو طراكي اكل دك تبعتو ياخد فورم رأي مسمعنك كميل يدكس اب سهرا سبنا قبركا تقعاز دك اسكان موت تنسى زيت تأمامن اب قلنا خدك اسوس عن حسب هندبت تنفاسو خط المونق كاب موتو ترقاقز إذا خميلو رسع كل قديفنا نسحاق كل رسعنا نتحقوس زبل حقي وثالنا ديو يرسع ديو أما داقون بوتاتات اللي بياز حلفن زحلف زلو سقاين يرسعو ديوم
وتم كب قدم عين الناس توسدون زهادمون دهايم شتا ما يزخون عشلات علم كن انتهيا هلونا نزع علم يقد ساديا يقدسان موالك سقاي موالك أنزا أعنت ولد دي بنبعت كقرقر أب نفسه كيف قعزو سبنا خفلكات قعاز كم يهود إزناتنا نقر موالك مردق تسمع من بار انت عينت مرقميو حيل فتارقن يقر مكامش بحرقنا أدخل لنا أبقى لا يكون زيت أمامنا جلابو نبحري جلابو سقيلهم كسودنا بحر زأكل ما يناج أنقعك تسقر تأمر بكوايو مثلا نقرر بيني بجغة بتحدو قند ما جلبا ملئتت أفئات تسمع بقد حق إيه نايتات أتنبر نايتات حل زقر ما يكونن سب متساوت غين بجغة أبقو ما تعينكها بحر أتبهل زي أمكر السعودو قول عسبيتي ليلي زبلو منسيات أبوتات هديتات تحيلهم تباهيلو حلف كم يهبي الكا قليلكا خرق أخيل أأمرنا بزيادك أسوز خرطات سلسة ملقى عالمنا خنسرح هيوتنا خنرقع كألنان كحقوس الناس حقق نبر زيد السب أبيك ركب بفتاون تهنديدون نب عزقت تشنكات زمرح سبيلان نب أزوس دو بزح مخنيات اللوو أبسيناي بحوز تلبلبو عشلات عبيتي ندك نستيو بنبور قد يفهم تمنيوام بعنس اي تخرخب بوان انا تبراريو قد فوبا كتزارب اللوكوا قادا احواتك خنبقي عراقا بسرعة كتبحو بعين خاري اخاسب كين كام قتصالون زي قر ما يكونن مقري نزغ صحف كلخو تسفخ قبر كم زقباني نافلتكو علم قنص لا أبلي اللخو نحنا لينا علم زي نخونا وي علم يعني إرتراوين زي تخون زبل حوتهم ملا لسني أبز علم قوام زبهال نقر يلهن يلكان يركح حدك زي برقز الزول حليفو تاريخ كوين الزنتهو اللي معالتغ متسيو برقز أزبلكا إرترا دك أزغسنو لا استقدست هاقر كتكون يا نبعتن إهتان ولدي موتن مغزفتن عشلات كتر چنقتن من سيات كبقعيو حماق قزي اتزت عزازبك خف ازون مدرخ حليو كزن توليو لو مقن حدا لو مقنب فيسبوك كم مسحاق تقاملو مقنزو فيديوهات كتعزبك اني خاص لتخون بسعبو نقلق بلكا بسعبا ارترا بالي كبرتات ابقودنا ناوصون من سيات كحاتونو كانيو من قصرن هلو حنت نقر دخ نقركا فتينا صلينا اتسرعات علام وقعيو بهاليته استبتنه منفسو استدهله افلط از واحد هو لدن مفراهي زقبرو قال ستعويت الليو نفسه كفنا دمانا يودقتنا حتى تينا حلفنتنا نواصاون يقبا سلازي فلط اخ حق يبلون نخلون الناس مخنيات علو امانويل سهله ام مصحفو خبز زفرا نزت ملكت صحفتي حدا فرنج قلعاب جاكاتات امازون انت ابي خيو امرؤ كبهادن ودهادن حليفو كالق حسب يكئلن بزعبا تكنولوجين كمبيوترن كمرامر وي حساب كمصو زكال يكونن بانصارو دما اب جاكاتات امازون سولده اب عاد تكنولوجين تعبي خيو هادن ودهادن ناب حسابو كمصو يكئلن ايو تكنولوجي كمسط ازخال إلو أمانويل زهلا الزمصاوكم مخنيات دحر بايتاين ودسب زتوسؤن زقتلون زنفعون زحمقون زفلطون زدنقرون نمباليه عدنا خا مهور كصنوتو زيدخمو سبات سلا زحزوا سب انت زي فلطه تفلطون براي تسحقون اندعلي اب سمعتاتي مسلني ابززلنا يوم محبركم كمسرت اللو من اسيات يخون عبيت زرخبلو كم زأنا أزنب مسبل كلكا قرب زفوسني مزرار بايتا يفتر محبركم حجن دحرجن أزيو ساننا قداسنيو نافقك أنت قناي أنت يا خدا مقشاتا تبزح زلخا ما كم كي تقشني محيلك يا وا أود أنبا كم تزبلك سنتا يملسك هاي قبلك حاسبه الله السخي دو تبلا لخا
الله صابان تامهنن ودي دحان معلت أخيلو نراهب ندينا أبت حساس بخا زلو صباغيجن أبهز بخا زلكا فقرون بعبيو تعقز تخايدن نغنيو كم خايب لك كاب تعدل تخازي يدن نغن خايب لين كل غم قلي بجاه ناتكا نقر قود اللزرب كابا يكونن انت هيدا بطعم نافيغي صحايت ألس مسبلات أقا قزي أداونا ناتجوابتنا أبت بفقريت عنا زرخبنا اللي قودنا ندفع فأمو أطبيقنا نمان تحاوف هيوات مساغات أمتي نفقريت نبرو اللي أخا نعلم زلوات أبوغ نقرنا خجنزب بوزح حقيس كاني علم انتهيها يزبلا دكتور ربيل كداني علم حيا إلوه كم مخانا نمرداقن قرز قود لنا نقر كهلو اللو انت يريد أسمع زلوه كقابزة كادمو بل نابتادر فخص قركاي الدحان كنا اللي علم بيني نفق كابي لكاللغو صحف اللي كابا مدهانتات قالي صبوعي سنايقنا تسفيت يوهانس 28 حدار 2019 راديو إرنا أبعيدك زلو ورقي حدث عرام بزلوو زمسجن أفريقيا أو حرستاي نبره إذا حرستاي سبعي بزوح زي بلو قن زلوو زقات مسجنيلو زقبالي نيرو كابعلتها حد معلتي حد هيك هبكالا عدز مس أنا قهداي سبعي بافدق جزءون حلفاء سلام بلمو بسلام تجمر وقعي يفلمو دحرنا ويح وقعد ما اتشكت اي سبعي كم زخبل تزاربو بزعبا الماز ويلول انت يفلت قلقا كبل توكسو اتحار السايد ما اي فالي زفلت انا يبلي كبل ملسلو قتفلت كان داس أبعتي إد كالماز انت زهلوكا ناتكا ختما مهلوت كانيرا كند عما خو إد كان تزغون مو ناتكا هاجر مونن كانيركا كبل بعد نقوت بزعبها الماز نجيرو من قدو قصلا وين السمع حرستاي كابتا معالت جميرو دك أسأبعيو حساباتو كلهم سلماز تعزري دحر نوي حورة دايب دما زنوبر غزا مس ናይ ሕርሻ መሬቱ ሸይጡ ንስድራ ቤቱ ምስ መቕርቡ ሓደራ ሓዲጉ ኣልማዝ ንምንዳይ ርሑቕ ቦታ ተሰደ ኣልማዝ ንምርካብ ድማ ካብ ቦታ ናብ ቦታ እናኸደ ምድላይ ተተሓሓዞ ኣልማዝ ግን ክርከባ ኣይከኣለን ድሕሪ ነዊሕ ናይ ምድላይ ዓመታት ምስኪን ሓረስታይ ተስፋ ስለ ዝፀንቀቐ ካብ ጭንቀቱ ዝተላዕለ ነብሱ ሕለፈ أتمريت نايت حرستاي سبع زجاج أساب أبتناي حرش هبوتا حنتب لج أمني رخب أمه أبا أفدق جزء دما كم جايز يتخوني لو سقلا أتنا قاعد سبع ون كم أملو كحل فنكلا أبتناي حرستاي سبع جزا حد الزبلج لج نجر أيمو نبود ما لجسا نتسبع دما كم زخبلتو كسا سمع عنده أبزنا برا سبع سي المازن من داي كيدو نيرو ما أصدقات عوي تمسيو كبلتو كسو نسودا زي تملسة أي بزخدو تسفا غريسو نفسو حليفون دي مويتو بالو رؤسون مريت دفع بيلو شعوت شاكات أي موزي بأفدقا غزازولو زبلج من دا منامسو أي نسون دي الماز كبل بانكروت حتتو شعوت مريت زجزء سبعي دما وا أزدي الماز كم زدا أتناي حرش هبوتها ملي اندي زلو كبل نزي فلتوز نبر الماز كارئيو حزوه خدي بحال مورال أبكبابينا بزح عدلات اللو رحوق مخادا يدلينان أعينتنا خايفتنا مجمريان خبابينا نملكت زين فلتوز أقاخنا نادخ نبل أبيدنا زلو ششاي كيت أفعنا تنقق نبال حاوخم هيرمون
ካብ ጎደናታት ፌስቡክ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ፍትዋ ተኸታተልቲ መደብና ብዘቕርምና ልኩም ትሕዝቶ ዓጊብኩም ተዛኒኹም ክትኮኑ ተስፋ እናገበርና ናይሎም ትሕዝቶና ኣብዛዚምና ኣለና ኣብ መደብና ዘለኩም ርእይቶ ይኹን ነቐፌታ ወይ እውን ክቐርበልኩም ትደልይዎ ጽሑፋት ምስ ዘሉ በተልሙድ ኣድራሻና ናብ radioerana@gmail.com ወይ radioerana@yahoo.com ኢልኩም ለኣኹልና ክበጽሓና እዩ ብተወሳኺ እውን ኣብ ፌስቡክ ተስፊት ዮሃንስ ብምባል ኣብ ናይ መልእኽቲ ሳጹን ክትገድፍለይ ከም ትኽእሉ ከዘኻኽረኩም ደሊ ብዝተረፈ ብዝመጽእ ረቡዕ ኣብ ተመሳሳሊ ሰዓትን ብዝተፈለየ ትሕዝቶን ክሳብ ንራኸብ ጠጥዕሙ ጠጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት ግጥምታት ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ ጠጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ፈንወና ኣብዚ ዛዚምና ኣሎና ስለ መገታልኩም ኣዚና ነመስግን ሰላም